آئی زبان، آئی سرزمین ءِ سرا یلگار جاری ایں۔ مرچی ہم ہما صورتحال کہ انگریز آ بلوچ ءِ سرا مرچی پدا جاری و ساری انت۔ منی بہادریں ماس و گہار و نوجواناں، بلوچستان ءِ مسئلہ آ پہ فوجی آپریشن و طاقت ءِ ذریعہ حل کنگ نہ بی۔ اے دے حکمرانانا، اے دے حاکمانا، ریاست ءِ ذمہ داریں مردمانا اے گپارا بلوچ ءَ تاریخ ءِ تہا گوشتا، 1948 ءَ ہم بلوچ ءَ گوشتا کہ تئی یلغار غلط ایں۔ 1962 ءِ آپریشن ءَ ہم بلوچ ءَ گوشتا کہ نوروز خان شہید ءِ شہادت غلط بوتا۔ 73 ءِ آپریشن بلوچستان ءِ تہا آ ہم بلوچ ءَ گوشتا غلط ایں۔ 85 ءِ ضیاء الحقی آپریشن ہم بلوچستان ءِ تہا بلوچ ءَ گوشتا غلط ایں۔ ادا بھٹو ءِ آپریشن ہم بلوچ ءَ گوشتا غلط ایں۔ ادا نواب اکبر خان بگٹی ءِ شہادت ہم بلوچ ءَ گوشتا غلط ایں۔ بلے اے ریاست ءِ ذمہ داریں مردم اے گپا محسوس کنگا نہ ایں کہ بلوچ ءَ اے گپارا پاری ہم جتا، 50 سال ساری ہم جتا کہ بلوچ مسنگ پرسن ءِ مسئلہ انسانی مسئلہ اے۔ اے ایشیا ءِ تہا مستریں اعلامیہ اے، ایشیا ءِ تہا مستریں انسانی المیہ اے کہ انسان ءَ را بغیر وجہ، بغیر جرم و قصور ءَ آرا غیر قانونی طور ءَ بند بکن، نہ آئی ماس ءَ را حال بدے، نہ آئی پس ءَ را حال بدے، آئی کسے لاش ءَ روڈانی سرا دور بدے۔ سوال ایش ایں، اے ریاست ءِ واسطہ کہ قانون، آئین، اے اختیار ءَ ہر شہری ءَ را دئیگ ءَ کہ آئی سرا ہرچ قسمیں جرمے، الزامے ہستے، آرا تو ایف I R بکن، عدالت ءَ پیش کن، عدالت ءِ تہا چارج فریم بی، گواہ شاہد کایا، اگر جرم ثابت بی، آرا بے شک پھانسی بدے۔ اگر جرم ثابت نہ بی، آ یک شریف شہری اے، آزادی آئی حق اے۔ اے دنیا ءِ کجا قانون اے؟ اے کجا انسانی قانون اے کہ یک انسانے ءَ را تو گرفتار ہم بکن، آرا عدالت ءَ پیش ہم بکن، سیمی روچا آئی لاش ءَ بے دردی ءَ دور بدے؟ آیا پاکستان ءِ 1973 ءِ آئین اے اجازت ءَ داں؟ دنیا ءِ ہما انسانی حقوق کہ آ کسی انٹرنیشنل قانون آئی تحفظ ءَ کاں، پاکستان ءِ آئین ءِ آرٹیکل 1 ءَ چہ بگرے تا 25 ءَ آ ہر انسان ءِ بنیادی حقوقانی آ حفاظت ءَ کنگا اے۔ بلوچ گوشی کہ تو وتی آرٹیکل 10 اے مطابق ءَ ہر شہری حق اے کہ آ وکیل بداری، عدالت ءَ وتی کیس ءَ ڈیفینڈ بکن۔ بلے کجا قانون اے کہ ریاست ءَ را اجازت دیگا اے؟ آ سی ٹی ڈی ءِ شکل ءَ بہ بی، آ ادے خفیہ اداریانی شکل ءَ بہ بی، آ انسانانا غیر انسانی طریقے ءَ کشی دور داں۔ آیا اگاں اے وڑیں آئینے ہستے تو بلوچ ءَ را پیش بدارے، بلے بدقسمتی ملک ءِ ایش اے کہ مرچی پنجاب ءِ تہا ہم ہزارانی حساب ءَ آودا مسنگ پرسن موجود اَں۔ سرحد ءِ تہا، خیبر پختونخوا ءِ تہا ہزارانی حساب ءَ آودا مسنگ پرسن موجود اَں۔ یک نوکیں دھندا شروع بوتا، ہزارانی حساب ءَ مئے وکیل ہم زندانانی تہا اغوا کنگ بوتگ، آیانی کیس ءَ کس نزان چیے کہ آ عدالت ءِ تہا مخلوق ءِ حقوقانی تحفظ ءَ کناں، لیکن اے ریاست اے گپا محسوس کنگا نہ ایں۔ اے ریاست ءِ واسطہ یک سوالیہ نشانے او مستقبل ءَ اے سوال اے ریاست ءَ را مجبور کن۔ ما ہمے گپا ایر کنگ لوٹاں کہ ریاست اے گپانی سرا غور بکن او مخلوق ءَ را تحفظ بداں۔ ہرچی کہ بے مردم آ کسے آ مسنگ پرسن آں، آئینا کسے بغیر کسی کسے ڈیلے کنگا، بغیر کسے معطل کنگا عدالت ءَ پیش بکا، ما انی کیس ءَ لڑاں۔ اور بالاچ شہید ءِ خلاف ءَ کہ آ کسی مردم کہ انوالو با، آنی خلاف ءَ ایف I R بوتا، آئی فوری صورت ءَ مردم ایف I R launch king بہ بی، آ کسی عدالتی حکم ءِ مطابق آ کسی کٹہرے آرگ بہ با، آ ملزماں آنی خلاف ءَ کیس بچلی۔ من شمئے منتوار اوں اور ہمے امید ءَ کہ اے کسیں تحریک و احتجاج پہ وتی بنیادی حقانی واسطہ جاری و ساری۔